دور چہ شہرا آدستہ بے کردی ہوسی نیمونا وابانی نگاہاں تو ناپیں پیوستی خیالاں سرگواتی نود شلوکی ارمانا سہرو زردیں صورت تئی جندو پندیں تانائی بام بلوکی مچکندہ ہو دور چہ شہرا آدستہ امروزی ٹہینتا پوت دور چہ شہرا آدستہ است کسانی گیابانے استیم چو غباراں سرمستاں خشکیں درچکن تو ایرانی للوک مارو مور مدگ رستر ڈاچی جنو جاتو واب گندے استالند ہاؤ دور چہ شہر آدستہ تہنائے زندی پشکپتا دور چہ شہرا آدستہ کونو قدیمی آوازے زیپو ملورے انسانند زہری موتکاں دل سندیں دنزاں گپتگیں پریاتاں میت گاراں قبرانی ہو دور چہ شہرا آدستہ آسو ہوسو شیطانی دو دو راجے جوڑ بتا دور چہ شہرا آدستہ دیوال استو برہنگییں دمکاں زبانی رو دیتا ترسا دلا پہ محل